یار سے دل کم چھکان بلگار سے صلو علیہ دائما اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى سيدنا ومولانا صلاة تلقينا بها من جميع الأحوال والآفال وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها على الدرجة وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء اللهم يا قاضي الحاجات اقضي جميع حاجاتنا يا دافي البليات دفافات بلياتنا يا كافي المهمات اكفي مهماتنا يا حلال المشكلات حل كل مشكلاتنا يا منزل البركات انزل علينا بركة في الرزق والعمر والمال والأولاد والحسنات برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين الحمد لله الحمد لله المتعالي الكبير السميع البصير والصلاة والسلام على بشير ونذير وعلى آله الذين نزلت فيهم آية التطهير وأولياء أمته كثيرا كثيرا إلى يوم الكبير أما بعد فقد قال الله تبارك وتعالى في الفرقان الحميد وقرآن المجيد أستعيذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل ربي أدخلني مدخل الصدق وأخرجني مخرج الصدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وعن أم سلمة رضي الله تعالى عنها تقول كان رسول الله صلى الله عليه وسلم يقول لا يحب عليا منافق ولا يبغضه مؤمن وعن ابن مسعود رضي الله تعالى قال النبي صلى الله عليه وسلم قسمت الحكمة عشرة أجزاء فأوتي علي تسعة أجزاء والناس جزءا واحدا عملت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين
مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم وان من جودك دنيا ودرتها ومن علومك علم اللوح والقلم يا اكرم الخلق ما لي من الوذ به سواك عند حلول الحادث اللممي سكون چیدتا از برات يا محمد سكون چیدتا از برات يا محمد كرم روز محشر شفاعت يا محمد كرم روز محشر شفاعت يا محمد خدایم چه سوزناک دریای رحمت خدایم چه سوزناک دریای رحمت وچم تد تهندی صفات یا محمد سکون چی می دز دیتم برات یا محمد چی اس ذکر توزی چی اس فکر توزی چی اس ذکر توزی چھے اس فکر تہنزی چواس چھوئی سو آبے حیات یا محمد سکون چی دیتن مز برات یا محمد چھ چونی اینا چچانی رفاقت چچانی عنایت چچانی رفاقت سچک سرور کائی نات یا محمد سکون چی دیتم از برات يا محمد يموكر سرخم تعظيم تكريم يموكر سرخم تعظيم تكريم تمولب بلا شیخ نجات یا محمد سکون چی دیتم از برات یا محمد فقیر افضل چھوئی یہی پایداری فقیر افضل سچائی یہی پایداری چھ سوزاں سلام و صلات یا محمد سکون چی دیتم از برات یا محمد کرم روز محشر شفاعت یا محمد و
وصلى الله على حبيبه سيدنا محمد وعلى آله وأصحابه وزواجه وزرياته أجمعين آمين يا رب العالمين إلى غير النهاية. واجب الاحترام سامعين الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جزاكم الله خيرا وأحسن في الدارين، سري تعريف وتمهيد ربي ذو الجلال اسكن بعده أسين بشمار درود السلام هزدير برزات آقاي نامدار محمد رسول الله صلى الله عليه وآله وسلم. مے کر تو برق آیت مبارکہ تلاوت، چونکہ وقت چھواریا کم، موضوع چھواریا طویل، تو آسی یہ کت چتس برہی کی آز چھو تم ایام متبرکات چلن ین واجن اس آتوار چھ یعنی پگن کے کل کت تم دو چھو ولادت جشن ولادت مولود کعبہ یعنی حضرت علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم سن ولادت یس کعبۃ اللہ من سپدے تہ یعنی یوم ولادت حضرت شاہی ولایت کرم اللہ وجہ الکریم. امی مناسبت کر میں آیت مبارک تلاوت، اش حق واتن زیادہ کہ اس کرو امیک ذکر، کیازی کرو امیک ذکر، مولود کعبہ سن جشن مناون چھو اہل ایمان ہن صفت آسار. تو مختصرن کرب حدی یہ قرآن مجید چھ آیت مبارکہ میں قلبزی ترجم گوڑ بسم اللہ الرحمن الرحیم. قل ربی ادخلنی مدخل صدق و اخرجنی مخرج صدق. قل پروردگار چھو فرماون ٹاٹھ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم توی فرمویو، ایت پر فرمویو وین توی فرماون کیا چھو چھو مانگ پیغمبرو مانگ پانے یم پیغمبرن تی مانگ ضرورت یم چیزش پیست تیمیک مانگون ربس یورائی ربن کورس عطا. مثال دم قرآن مجید جو فرماون سورہ طہٰ سندر کتم سورہ طہٰ سندر چھ پروردگار فرماون حضرت موسیٰ علیہ السلام اس حکم اذهب الى فرعون انه طغى. اے میانی کلیم پیغام انقلاب نی، انقلاب پیغام نی کلیمس چھو حکم سنی پیغامی انقلاب پھراؤ نسلش انہو تغا سنی سرکش گمت. مگر موسیٰ علیہ السلام چھو یہ زانن کہ میں چھے مز مخالفت کرمت، لوگ چھے میں مخالفت، اگر بھی من کات ون یل بھی پھراؤ نس پیغامی انقلاب واتناو یہ دیور تکلیف ایم مونگ رابس یو آرائی دبن پروردگارا بگاچ رب شرح لی صدری ربا میور سین کرت گوڑ کشاد یہ مونگن یو آرائی رابس ربا میور سین کر گوڑ کشاد ربس آدھو کوری سین کشاد کیا از میشن پیغامی انقلاب حدگت سکتا اگر سوار عدلی بدل وائنی میگس کشاد سین آسو. اچھا سین کوری کشاد وائن کیا شی بے کرن پروردگار بیاخ چیزیں منگئے وائن ویسر لی عمری یسی پیغامی انقلاب بہت گاتس یس کام ہیت بگاتس یہ کام بناو تم آسان رب چھو زبن تل سید بناو ہوئی آسان بے ما چھے کیا ون احنس پروردگار بے چھو ونو وحل لقدتم من لسانی میں چھنے یا زی لکنات احنس تینگل برنانو تھسنے چھے بچ پانس مز یا زبوئی ایکی چھو بچابا نارس مز تاکہ لوگ اسیس نے تکلیف آتنا ہوئی کہ بے چھو کھاوا نار تاکہ لوگ اسیس نے تکلیف آتنا ہوئی بس یچھم لکنات بچھوس نے حکن کلام
فسي كلام كيرت صاف كلام كيرت كي وحل العقدة من لساني مثن تاكيم يزيل غاند يال يفقه قولي يب تمس منها سوغو سي قول ميور سمجون تمس گو سي فكر تمس اشايت كورياتا بيشي كن زورت وشو وين كاون دنو وجعل لي وزيرا من اهلي پروردگار وين دي مي وزير وپرن مي دي سايتي وپرن من اهلي سوغس ماني عيال مزاسون هارون اخي يوري وين نشان دي كارن مشنا بوي هارون سيدتن وين مي تاكي بني مهر سو سويت بواتنا پیغامي نکلا مگر مونگون کیمس یورے مونگون رابس تو رابن کریسیم ساری چیز یت چھ رب پانے فرماون پنس محبوبس لاڑ سا پیار سا دبن چھس میانی محبوب مے چھنا پائس مائن کھین مے مگر قول ربی ادخلنی سوان ربا مے کر داخل مدخل صدق يلما داخل كرت بوز حق سويزا واخرتني يلما كرت بوز حق هي كرزا رب حشتان سكاما موسى عليه السلام هشنوون موسى يم چيزي زورت بي تمونغون يوار هي مگر يدن چس ربنا ناني محبوب سوام كيا زمان دب ميل سوزك داخل كاركت بوزها اچھتين صلح مراد يلي مدينة مني واتنائي مدينة سمز داخل غست بوزها يلي بمقمز نيارای تو بوزها مگر امپتون وجلی من لدن کا وجعل لي هم تدو بربا بناون وجعل لي من خاطر بناون ميون وزير ساتي ميون بور اخي هارون مگر يمي مون يتن مون نا يندا وجعل لي من لدنك ربا من خاطر بناون لدنك چاني لدن منز لدن منز گو چاني گر منز ربا من خاطر بناون جان کرم سلطان نصیرا مددگار ہم دوب مدین وزیر مگر دم پنی بوئی مے بناون پنن بوئی میون ساتھی یمس ناو چھ ہارون یہ دپن پروردگار مدین پنی گرم یہ چھاڑن پنی گرم موسی دپن میانی گرم تاجدار پروردگار سوان میانی گرمز نہ یہ گو چانی گرمز یہ گو ہوئی میں چھ پنی گرمز ضرورت میں چھ چانی گرمز ضرورت وین تور فکر اگر بنیو علیل مرتضی بوئی تاجدار سگستا سن خدای سنگی گروک ضروری اس کعبت اللہ اس میں تولد گچھو من لدنك سلطانا مگر طاقت ورگ شاسون يل خبرو قلتلنا خور ساتس پر سپر بناون خطر پادگا شنن تا چجی نا پر حقین تھود تولا سلطانا مگر نصیرا مددگار ناصر تگو مددگار ناصر گو مدد کرن وول باگر کنسی مدد کر ونکن ضروری چھن ہمیش کرس وينكس كارس بات كارس نكية كاه كاري مي مدد وينكس كارم بات كارم نكية زوري چون كي هميش كان كويس مدد كارن مگر اسي دن لفظ استعمال چكو نصيرا ناصر ون دو پرور دیگار يه مونگيو سلطان نصيرا ربا مدن مددگار سو يس هميش مدد كار يس هميش مددگار ہمیش مدد کرن وول موسیٰ ہن مونگ وزیر دیتھس اخی
موسان مغ وزير دیت اس اخی اخی گو بو مگر تاجدارن مغ نصير دیت اس علی تاجدارن مغ نصير هاي مغ وزير دیت اس اخی بوئے یہ مغ نصير دیت اس علی دیت اس علی توي وني كيم تادم كسر ميسر نشود اي سعادت بكعبة ولادت بمسجد شهادت كعبة الاسم زاو مولاي كائنات حضرت علي المرتضى كرم الله وجل كريم توي چه مثلا مولود كعبة كعبة اسم زنوال لخمت كم كم چو امام فاقهين چه لخمت اخبار مكه اسم جلد تريا يشو زهت پانسطت حجري هن مؤلم آز بروت لغبق باشت وري دون باشت وري بروت آلم يارش روا قابط الاسم زاو شاهي ولايت امام حاكم مستدرق سندرانن يس آلم چه صورت پانس حجري اسم شمسن وفات يهي روايط ملا علي كاري انن شرح الشفاء سندر يهي روايط امام حلبي انن سيرت الحلبي سندر يهي روايط شيخ عبدالحق محدث دهلوي انن مدارج النبوت سندر يهي روايط شاه ولي الله محدث دهلوي انن ازالة الخفاء سندر يهي روايط آلوسي انن الخيرة اس اقيدش كتاب چه يهي روايط چه امام يا روايط سيد نواب صديق حسن خان بوپالي تقريم المؤمنين سندران اور يا روايط كتبر گو تولد حضرت شاهي ولايت كرم الله وجل كريم شاهي ولايت يشي يا روايط اس بوين پیش کر كتبر گو تولد يشي علامة عبد الرحمن شرقاوي مصر قولم امچه كتاب لشمز فنكس نتس پر اولیبل امچه كتاب لشمز علی امام المتقین علی چو متقینن هندی ما امچه ناو لکھنت كتاب ام لکھر ابو طالبان یل نکاق اور حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہما امن سجل نکاق سبدس فرماون یمو کورا لگر اختیار ان پچھو بار بار یمن تاج داری عرب وجم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایون یہند گر خبر ہن خاطر پنس چچ بابس ابو طالب رضی اللہ تعالی عنہ یعنی اور وے ہائے پنس ایمانس پچھنا واری ہا بدل بدل چیز مس کرب برکن بیان فرماون امس خبر ہمر ایک دو پیس پیچنی کن نظر حضرت فاطمہ بنت اسد اس کن دپس مچ باسن آج شخص کمزور کتاب نا تج یاد علی امام المتقین لکھن وال علامہ عبد الرحمن شرقاوی رحمت اللہ علیہ مصر تھج پای اولی اور یہ چھ آز بیوٹ کا سواد کا شت وری اولی ازیچ کات کیا فرمان حضور علیہ الصلات والسلام پرسنس تکیائی چھا کمزور یوروسس ابو طالب چون پیچن چھو امید سا امی چھو ربن بخشائش کرم ساتا یا زی چھا بول نتاسی بینی یوروس رسول رحمت صلی اللہ علیہ وسلم اگر کور زائی نکاح کری اس میں سی ام پت کرن خاموشی ابو طالب اندو بس اگر لڑک زاو سچو چونی بولا كور زيد چوني وكان ذكرن فهو عبدك اگر لڑک زاو سچ چون گولا كور تچان لڑک تچان فرماون ونچی یہ پانی یہ گرواجی ونن پنس خاندارس فاطمہ بنت اسد ونن ابو طالب اس دپن چس بچس امید سان یہ تم نی ماجن بینن فکر ترن یم امید سان چاسن گبی خور چاسن پت چھ پیون یمن وٹھ وین تہ تکلیف تلن بیاون تہ تکلیف تلن ایم دپس یہ چھ موتک تہ زندگی ہنس کشم کش آسن مینکھ نا کعبۃ اللہ خبر آخری زیارت ما آسم کعبۃ اللہ ہچ کرن بہ گھ اوری
ابو طالب چھ پکناون پنن گروالنی چھ طواف کرن بیت اللہ شریفس یل طواف کرن کرن گئے امس گئے تم آثار ظاہر یعنی وضی حملک وقت ووت آزاد گسنک وقت ووت پریشان گئے یم ہیک نہ تھود وتھت کی باب بترش بلائت انن حضرت ابو طالب رضی اللہ تعالی عنہ دپان چھ چون پیچن چون انسان مے چھ باسن گھر ہیک نہ وتھت کی یما گژھ اتی فارق امس ما کرے رب اتی آزاد وے من وے کیا کرو یہ چھ یوان تھپ چھس پانے کر روایتن من چھ آمد یہ تہ دپان درواز کن نہ کعبۃ اللہ حض گو پانے چا اہنس گژھس نا یور چھ باب مدینۃ الیلم یور چھ باب دارالحکمہ حکمت کی درواز حکمت کی شہرک درواز شہلی درواز کن چھن درواز اچن درواز چھ دیوارس مز لگن دپان اے علی یس یلی اچن امس کتھ درواز کن امس گو دیوارو مز اچن اندر گئی داخل ات گئی آزاد حضرت فاطمہ بنت اسد فرمان علی ابو طالب اندر ژاو ام تل پردہن تو ترون امس بچس پہ علی مرتضیٰ مولود کعبہ سلم پہ ترون پرد وچھن نہ کی انشاء اللہ لڑکے کن نبر درو تاجدار چھس پرچھن کیا چھ کور چھ نچو دپس کور آس تہ چوی لڑکہ چھ تو مے وچھے نا اندر یل ژاو یہ بشارت دون یہ لڑکہ یہ وی لڑکہ تاجدار کر اتی ناو تاجدارن کر اتی ناو موج دپان اسد تھوس مول کرن بیاکھ ناو تجویز مگر یل پرسن تاجدار تاجدارس ناو کیا تھوس دپن امس تھو ناو علی امس تھو ناو انس علی کیا تھوس دپن علی مطلب گو بلند یہ ژاو تس ونان کعبہ کعبک معنی تہ گو بلند کعبہ اخ معنی نا اخ معنی یہ ژاو ست بلند اس ژاو ست بلند یہ آز تم چھ مدفون شہر نجفس من نجف تہ گو بلند نجفک معنی تہ گو کعبک معنی تہ گو اس ات ژاو ست گو بلند امیک معنی گو خاندان تہ چھ بلند اس ونو گو طالب رس تہ ایمان ایو تہ نا چھو پیی امی یپر خطبہ نکاح رسول تاجدار صلی اللہ علیہ وآلہ وسلم ات پہ نا چھ کس اختلاف اس ام خطبہ پر حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا سچ پر نا ابو طالبن اگر کافر چھ کافر چھ مسلمانس خطبہ نکاح پران بلکہ یل تہ سیرت چن کتابن من نظر دیو یہ خطبہ گورنک الفاظ یہ ہتوس محمد ابراہیم علیہ السلام پروردگار میانی ذریت گس یور یہ کعبۃ اللہ من یل نہ دپن اس کور وی کعبۃ اللہ تعمیر وی ظرف القواعد پروردگار عالمین قرآن حکیمس اندر فرمان ام یل تل پن نیچو چھ سادن پیش راز پان چھ اتی ات پھشا پھشا دیوان کن تلن پدبن ربنا تقبل منا انک انت السمیع العلیم خدایا ون کرزی قبول پدبن پروردگارا وین گس میون نسلن مز واتن ومن ذریتی یہ چھ ابو طالب ون بہ ون ذریت کیا گو پریت کن سیرت چہ کتاب مز وچو خطبہ ابو طالب تم تت مز پورمت الحمد للہ الذی جعلنا من ذریت ابراہیم تمس ربس کن شکر یمہ ذریت ابراہیم مز ائی موج کر نیچوس ناو اگر صادق تھس نا ناو نیچو ہیک ابزور تہ ست ضروری چھن کہ یہ اس پز یور موج چھ کس نیچوس عارف تھون ناو تمس چھن سہ خدائیت پہچان آسان موج تھائی کانہ تہ ناو مگر ضروری چھن یہ بن تی یمس ناو تھو مگر یل تاجدار ناو تھائی
يمن چھ مستقبلس پر نظر آسان يم ناو تھاون تی چھ پروردگار عطا کرن کرنا پروردگار انن پانے وما ينتی قوائن الحوا ان هو الى وحی یوها انا چھ پان کلام کرن یا چھ وحی الہی آسان أنت زبون بطن كناو خسر كين سو لفظ خسر كين يوز بيماني لفظ آس يوز بيسود لفظ آس علی قرس اموی ناو فرماون اوائی موجوب حسب كنتي نسب كنتي بلند شاہی ولایت کرم اللہ وجل کریم توائی فرمو تاج دارن دبن ار نظرو إلى القعبة عبادة قعبة سكون كاريخ نظر تي يچه عبادة النظر إلى المصحف عبادة قرآن سكون كاريخ نظر يچه عبادة النظر إلى وجه علي عبادة شاي ولاية سنس رويس وچهت يچه عبادة دوئس عائشة صدیقہ رضی اللہ تعالیٰ نا پنیز بابس پرسن صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پرسن اے میانی بابا تو چکا سندر دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم باقی یار دیل تیتی آسان چھ بچس وچن بچس محسوس کرن سچک بار بار تھل تھل وچن شاہی ولائی تسرویس أيتي وصلت زيادة وشان روي مبارك رسول الكريم صلى الله عليه وسلم حالك كمايز وشان كمايز پسند کرن بوشا زيادة زيادة روي مبارك محمد رسول الله صلى الله عليه وآله وسلم عائشة صدیقہ شس پارب پرسن سي كيا زالي اس وشان بار بار روي اس مگر اشي اندر كنشكا نبر تکڑی ہوئی يمن پانوا اختلاف كي سون اهل سنت والجماعة بوكش عقيد نشاس نسبي نشاس كارجي نشاس رفزي اهل سنت والجماعة اتسكاي چكا امسي نسترويس وچن وچسنا وچنا امسي نسترويس امي تاجداران اي دوب دبن عن نظر الى وجه رسول عن نظر الى وجه علي عبادتون ايو بيهان كازا چو مجلس من علیس وچو عبادت چو مولاي کائنات اسكن ديو نظر يشو عبادت دوائي فرماون اس وان اگر نا اس چھو مشي چھنن کا اس مشن وچن شاہی ولائے اس کیا کرو ساني خطر فرمو رسول تاجدار صلى الله عليه وآله وسلم عائشة صدیقہ اتنی روایت کرن یہ المسند الفردوس سندر ابن اساکر تی شد روایت کرن جابر بن حضرت جابر تی شد روایت کرن تبرانی سندر تی شد روایت ہوئی ذکر علی عبادتن یتنا وچن روی حضرت شاہی ولایت سن مگر علی سن ذکر کر تسو چھکی عبادت سن أمس مولود كعبة سنسكر ذكر يام تي ذكر كالك تشك عبادت كار تشك عبادت وشن يوهي كارن مولود كعبة سن تذكر كي إشيز عبادت كارن عبادت ساتي پاك حضرت الله جل ذكر شانو بلکی تي فرما رسول تاجدار صلى الله عليه وسلم سيوتي چه تاريخ الخلفاء سندران دبن مومن است منافق شاقی پہچان اگر محبت آسس علی سن يچ مومن اگر بغض آسس علی سن يچ منافق كيس فرمو رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمو لا يحب علی الا مومنا مومن اسورائے حکم علی سے کوئی محبت کرے ولا يبغضه الا منافقا نہیں کہ امسی بغض کرتا سو یل آسی تیل آسی منافق پک منافق اس پرت کوئی جہت بلند چھو قس علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم فرماؤن صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین دبن اس کیا بنو سانی وقت تو اس آسان گچھن پر زناون مومن کس چھت منافق کس چھ ونیو سکت پوڑو اس گچھن سال دبن یل اس وچھاو علی اس چھو محبت کرن ایس دبن مومن چھی ہوئی تاجدارن فرموئی
ییلی بچاو شاہد الایت مولای کائنات سچوس بگوز اسیز دپن پک منافق چھ یہی پک منافق چھ کس مولای کائنات علیہ السلام مستد احمد اسندر امام احمد بن حنبل فضائل صحابہ اسندر انن روایت کرن وول زید بن ابی اوفا رضی اللہ تعالی ابن اساکر دمشق تاریخ مدینہ دمشق اسندر صاحب کنز العمال ان کی شاعری سے مبارک ہوں دپن نبی کریم صلی اللہ علیہ والہ وسلم کر مدینہ شریف اس من سارنی صحابن مواخات مواخات گو اکیز دبک چگو کمسن بوئی بیز دبک چگو کمسن بوئی ساری بنائی پانمائی باری مگر علی المرتضی حس ونفن دوئی سی شاہی ولایت اس ونفن کاسی تکی مشک بوئی امیز گو ناگواری مگر تاجدارن فرموس از والذی بعثنی بالحق ما اخترتك الا لنفسي اي شايب الايت نجي ربي ذو الجلال سن قسم تشك متهمت بني خاطر تشك متهمت وانت مني هارون من موسى تسوي قدر من ذلك تشك نتوي منش يد موسى عليه السلام هارون اگر هارون اس پیغمبر تو شکن پیغمبر کہ لا نبی یا بعدی میں پتی نبی غیر انہ لا نبی عبادی وانتا خیہی ووارسی تو چکنیون وارس در پی تو چکنیون بوئی انتا خیہی دنیا وارس تو پی یہ بوئی تو تیسی بوئی مریم ایسی روایت سن سامو انتا خیہی ووارسی تو آخر بوئی تو چکنیون وارس آل ما عرسو من کا یا رسول اللہ ان پر عرض جا کے نبی صلی اللہ علیہ وسلم کمی چیز کو وارث بہر چھوز تو ان وارث مگر کمی چیز کو وارث مالو کا دربر پی ہندہ ربیان ہندہ جادادو کا اور فرمو تاج دن قال ما وارث الانبیاء من قبلی بس کتھے پوچھ چھو وارث پوچھ انبیاء اوش نبرور باقی پیغمبر ان کی وارث پیغمبر اس پیغمبر اس کو وارث بن ام کر عرض کاٹھے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم وما وارث الانبیاء من قبل انس طیبرو یم پیغمبر وارث در بنن اس پیغمبرن یم کم چیز چکس وارث آلا کتاب ربهم و سنت نبیهم کتاب اللہ کی وارث شاہد علایت سنت وارث شاہد علایت وارث یعنی یک چپی مز وارث کیا گو کتاب لکھ وارث تی ہوئی سنتک وارث تی ہوئی توی ایسا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دبن دبن اس پروردگارا میں تھائزین تاک قوام اس مز فاسم کرنس یدن شاہی ولایت یدن شاہی علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم اکی گزر خاطر سوز تاج دارم خوش کرم اللہ وجہ الکریم پہ انہیں عدیہ شریع وعائد کرن سمیت النبی صلی اللہ علیہ وسلم وہو راکی ان یدہ نبوز از زبان در کشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہو راکی ان یدہ دمیز پانین دستی مبالک چھوڑ دلیمی یہ روایت چھتے نیزی سندر تھی تبرانی سندر تھی روایت کرن واجنی حضرت کنی عدیہ رضی اللہ تعالیٰ عنہ امیز دست مبارک تھو تمہیں یقول اللہم لا تمتنی حتی ترینی علیہ اے ربا تو تانی نیزم دنیا مزدی یو تانو تی علی وشام تو تانی نیزم تو تانی زم کی یو تانو بیب علی وشام یدیوت نکی عکس علی المولای کائنات علیہ السلام فرماؤن علی المرتضی کرم اللہ وجہ الکریم کہ بچی کس چھو کس چھو وارس کس چھو حقس کر کس اس حتی حقس کر کس اس یہ چھو حقس کر کہ سامی چھے ضرور فرمائی رسول کریم صلی اللہ علیہ وسلم رحم اللہ عبا بکرین زبیجی ابن تہو
خدا کرین رحم ابو بکر صدیق اس تاجدار فرماو خدا کرین رحم ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تم کر میں پن کوئی سن نکا وحملنی الى دار الهجره واتونس مدینہ استای واعتق بلالا من ماله پنس مال شتن مول بلال حبشی رضی اللہ تعالی عنہ رحم الله عمر فاروق اعظم رضي الله تعالى عنه حسكين نور ابراهيم يقول الحق وان كان مرا شو پوز يوتوان پتہ استم سے ٹوٹھی تاوی موجب چھنے میں زیاد دو اس کے چھ پوز زیاد وار شو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرماوت یا تھے تاوی قبول حق وما ما فوتی رحم الله عثمان تستحي الملائكه رب كل عثمان دنيا سير رحم اللہ کرن رحم مگر خدا میں تو دست مبارک تھو اللهم ادر الحق ما هو حي صدار ربا یوت علی گس حق سوزن تو ین دوپن کے یکن حق گس علی سوزن تو نا یکن علی گس تکنی سوزن حق ای سوچ ہز اس کن سوز حضائل تو کمالات بیان کر یا آخر روایت ام پک کر دیتا ابو طفال چھ فرماور مستد احمد سندر روایت رقم الحدیث چھ ترسار ستت دہور اہد نبی اس منز آواق شخصا امزاو بچے امن در درباری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تھی واتنون امز کر حض دعا دائی کھر کر حض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام کرمز دائی کھر مگر دست مبارک تھونس یت جبینس پہ اور نہ دوئے کھا اے مثال تندر ہی شیطان آو اے مثال یل خارجین ہن دور وہ یم بغز اہل بیت اس تھون یم بغز شاہی ولایت اس تھون یل تہ ہن دور آو یمش جوانس یمس دست مبارک تھون تاجدارن ڈیکس پہ سالا ماس آئے امس گو محبت تی ہوندی امس گو محبت تی ہوندی مگر یم ڈیک ایک وال پہ ایک ایک ویس مولا روایت کر میں کات منچ مستد احمد سندر ابو طفیل چھ روایت کر امس علی ویس کے مولا سن تھو بان تو چکار چھ کھومن سن محبت کرن شاہی ولایت سید بوگوز اہل بیتن سید بوگوز یہ چلی نا تاوی کیا سپے وچھو روایتن من فسقطت الشارت عن جبهته تمس پیو جبین پر ڈک کر مسی ویس والدین ویل سزا دیتوس دس علم تارا ان برکتن دعوت رسول اللہ چھے نا پاتا یہ دوائی خور اسی رسول کریم صلی اللہ علیہ وسلم کرمت یہ ہے برکت اسی اتکال اس کا یہ برکت گئی ختم کیا گئی ختم پاتا اس برکت پر دعا کرن تاجدار سوئی جو برکت دعا چکرمت سید العرب واجم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مگر امس رودنی باقی کیا رودنی باقی تاجدار اسید گوست عداوت کی عداوت گوست اہلی بیتی اتحارن سے عداوت گوست مولای کائنات سے عداوت گوست مولود کعبت سے یلی عداوت گوست امس پیوی سوری بوست یلی ام توب کر یا ام توب کرن فرد اللہ علیہ شارتن بعد جبہتی ہی وطاب ان کو توب یا ان توب لوگ کو رنکی تھی آو جب یا جاکس کر دے واپس ماں گو یہ مست رب نبی سن دائی کھر قائم تا دائی مائز تھاون تس پیزی محبتی شاہی ولائی تہلی بیتی اتحار زیادہ کر اللہ تعالی دین زیادہ تاو فکر فیق یہ چکے مستان تھے آجی انتظام ان دکمتن ایمن دیر زمین تاوی مجھو کریم اس درے میرے بروٹھی باند پی ایچ ای محکمہ پانی کو تمہ فیس بھر تمہن تک بقایات یت کے مجید سے مے کرزو معاف یہ یعنی